ہر سال وڑا ہی سال ہم تربتا کشکلات لفظا کی چاگرد چیر دستیا کشکلاتا ہی دے شہدانی درگتا ای دے دو میں روچا بلوچی مراگش پر جمدارک بتا ای مراگش تہا مالد بلوچی کسمانک مشاعرہ گڈی بہارا ساز و زیمل دیوان بتا مراگش لفظاں کی سیاسی چاگردی شخصیت ہوار زندے جتا جتاہے تک پناتے مردم ساری بتگاں ہی مراگش بابتا پروگرام آرگنائزرا وشنیوسن گو گپ کتا او گشتا mein Name ist Idris Kazi. Koşkalat labza ki şagird çirdeste çi gabjanaga ha. İyi program ke makota koşkalat labza ki şagird çirdestiya yak wahni yo kadimi bazari o iyi bazari tuka çakankari bibit ya ke sheparja malet ya ke tis sakafat baki bimati ke dawana. Koşkalat iyi kadimi sakafat ke asta dud rabidagi mal uta ke iyi çiz zindak bemanat to آئندہ ملو کم اشانہ زندگ بیداری ہمیں آتیرا مائی کارا کرنے مشکلات اچھی دا پروگرام بوتا کہ ہمو ہی دا سے دومی روچا ایدہ دومی ایدہ اولی روچا سے ایدہ کشکلات ایدہ بوتا اور دومی روچا سے تربت سیٹی ایدہ بوتا اولی کشکلات ہمیں وجہ کہ ایدہ بوتا کہ دا ہمو ہی دا سے شیپر جاؤں مارے دا اللہ ما بوتا و مردم اتکا ہمیں مراکشانی چارکا ایدہ انجوائے کتا و شتا ہمیں چیز واسے میں تو کا آست بوتا ساریا درمیانہ گار بوتا انشاءاللہ ما اشانہ ارواد دنو اشارہ ہمو ہی در انشاءاللہ ما جوڑ کنا ہمو ہی دا انشاءاللہ ایدہ مردم کھایا ایدہ انجوائے کنا مشکلات منگا پارا بکا مجھے مشکلات یک انچے لا قدیم لا کی مادا زندگی کو واسطہ وانتا ہے دا ما دور سے یک کزانا ادا وقتاں چ چھ پرچا کے بوتا مالد بوتا باز وش بوتا دور دور چ مرد وقت نشانی نظارہ چار کے واسطہ بلے سیلاب چ پاد اچ سے تو کمیت نزوریت اور سنگتانی پدا منتوارا اما سنگتانی مختار وفائے کہ ایشر پدا زورتا کے کوپا نزورنا پدا چ دیاں مرگا ہے گشک بتا کہ کشکلات لفظا کی چاگرد جوہت ستا کرسی ہر سالہ چشی مراگش برجم کن ہگا ہوامی نمائندہ ہر سرکار اشا کمک بکنن گڑت جوہان تیری مراگش برجم داشت کا بلوچی زبان نامدار شاعرہ شعر گشتہ و نامدار گوشاندہ عارف بلوچ شاہ جاندہ اتیا سوجت و دیوانہ و دل گوش کتا وش نیوز کیچ بلوچستان